افلاك مولود برج الحمل بعام 2024. تحية حب إلى كل مواليد برج الحمل، وكل عام وأنتم بألف خير. مواليد برج الحمل إن شاء الله بهذا العام هو عام جيد للحمل، حيث راح يشهد العديد من التغييرات، فرص إيجابية بحياتك على الصعيد المهني، على الصعيد الاجتماعي. راح يحظى الحمل بجديد ونجاح إن شاء الله. أيضا راح ممكن يحصل على ترقية أو زيادة في الراتب إذا كان هو من أصحاب المرتبات. على الصعيد الشخصي راح يتمتع الحمل بعلاقات إيجابية مهمة بهذه الفترة. أيضا كمان يتلقى بشخص جديد ممكن، وممكن شخص غايب ممكن يعود له بهذه الفترة، كان يكون شريك، كان يكون حبيب أو ما شابه ذلك. أيضا الأفلاك راح تدعمك وتبتسم لك الحظوظ مولود برج الحمل، لكن تحتاج إلى العمل المتواصل والدؤوب خصوصا بهذا العام. أيضا حظوظ كبيرة. كوكب جوبيتر بالثور راح ينتقل من بعد إلى الجوزاء. فترة الربيع تحديدا راح ينطيك بهاي الفترة طاقة للأرباح المالية. بتاريخ 25 آيار يمكن ينتقل للجوزاء، وهناك بروز فكري، هناك نشاط ذهني، ممكن أيضا تحظى ببعض الدعوات للإعلان للترويج بهذه الفترة. راح يساعدك جوبيتر بالاستمرار. ممكن علاقات خارجية راح تكون عندك بدول أخرى ما بين كانون الثاني وآيار بمجال الإعلام والدعاية والإعلان. بشهر نيسان أرباح ونجاحات، لكن أحذرك من بلوتو بالجدي عندما ينتقل بشهر أيلول سبتمبر شهر 9. أتمنى أنه تكون متروي تماما الأواخر تشرين الثاني. إذن فترة إيجابية، فترات كثيرة إيجابية لمواليد برج الحمل بعام 24، لكن خلينا نقول أنه شهر سبتمبر أيلول الأواخر تشرين الثاني راح تكون بها شوية نوع من أنواع الإرباكات، أتمنى تنتبه من عندها. فهنيئا لك مولود برج الحمل بنسبة حظوظ توصل إلى 85% بعام 2024.